بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على نبينا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، درسين تنتارا كتاب صفة صلاة بابا كما دبر اتففنا بوتان الراقرانو ويجب بكجت تنرايه درسي سد التبات. قال المصنف رحمه الله تعالى: أبان كتاب ولتك أبي رب رحمة إساها غرو مال جدا. ويجب على الإمام، إمام الرت درقمة يا تسوية الصفوف، تري صفي والكتيسون. وتحصل التسوية صفي والكتيسون أرقمة باعتدال الصف، ترمان والكتاهرة والكجيلودان على سمت واحد، إجارة قرت يوكاني ترتيبة قرت. وتراصها ولتمتنون بحيث لا تبقى فيها، بحيث بكة لا تبقى هنهفن فيها تريسا كيستي فرجة قاوني ولمتنني ججو كنان أرقما أجد تسوية الصفوف. كا اتئان درسين أرقام النية للصلاة، صلاة نية صلاة تدبنا أجد نية صلاة نية أكمتاتي كجد. ويشترط شرطيتها لصحة الصلاة، صلاة نفياته الآف المكتوبة، صلاة صلاة واجبة كتاتي أن ينوي بها نمتشان صلاة سن صلاة سنية المكتوبة، صلاة واجبات يدي، صلاة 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 واجبات يدي نيته. وهو أمر إني كن شرط كن وانت حاصل أرقماته بداهة لكل مسلم، أكنمت جرقب مانو شوف نما صلاتوتيف ويتم لفاك إن صلاة جري ديمو يو صلاة واجبة صلاة جري وان يادوف كوني أكنمتني أرقما. لأن المصلي نمت سقط فنتويو من حين خروج للصلاة ويتا صلاة بهر جلقبي وهو ينوي المكتوبة، صلاة مواجبة نية. قال ابن قدامة، عالمني بكمان ابن قدامة جدأم نجده: ولا نعلم نتنبين خلافا والأبي بين الأمة، جدو أمة إسلامات في وجوب النية، نيان واجبته كيست للصلاة سجداف. وأن الصلاة أمس خلافا بين صلان لا تنعقد إلا بها، نيان أمالي هن أرقمتو كان كيست خلافني تقلين هنجرو وجد. ولي قالت درسين تينا ترى جتشوري نيان صلاة مالي شرطي لا صلاة واجبات كويت صلاة ديمو نيته قبا جتشو يو أفانين دبتشو باتلي ويتمنى به الراكاسي وان إني نيتي منابه صلاة موان تاتيف نيان إسا كانوا ني أرقمتي جتشو برني جتشو. بارك الله فيكم. إذن شرط صلاة تكفان نيان جتشا أثمانو هبنا. درسين تنة أرقى أستيت الآبتي درسي اتئانتون ولتدجانا. Nageenyi Rabbii isin bira. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته. Galatooma hundi keessanuu. Gaafii yoo qabaattan isinirraa fuudha, gaafii yoo hin qabaatin darsii teenna tabaruu irratti walitti dachaana. وشكرا للجميع.